دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، غم و گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں واجہاں گوں گند و نند کنیں۔ مئے مول مراد ہمیش کہ مئے لبزانک ءِ تہا، مئے ساز و زیمر ءِ تہا ہما مردم کہ کار کنگا، شریں وڑیا کار کنگا، آنی تہا ٹیلنٹے ہا، آنی تہا بودشتے ہا، ما آہانی ہیال لیکہاں، آہانی گپ و تراناں شمئے دیما بیاریں۔ مرچی ما گوں یک انچیں واجہے ءَ ہم دیوانیں، ہم نیادیں کہ واجہ وت یک شاعرے، وت یک گشندہے، یک جوانیں زیمرکارے۔ مرچی باندا ما شال ءَ بزاں کوئٹہ ءَ واجہ وتی یک اسٹوڈیوے پچ کتا، اودا بلوچی ءِ مزن نامیں ورنائیں گشندہ دائما وہد وہد سرا کاہنت، ادا ریکارڈنگ بی۔ و اے واجہ آہانی نوارانی، آہانی سوتانی میوزکاں تیار کن، آہاں سر و سوج کن و وتی اسٹوڈیو آہانی ریکارڈنگ کن۔ مئے مرچی مہمان انت استاد علی عادل بلوچ۔ عادل، ما ترا وش اتک کنیں و تئی منتواریں کہ تو وتی گران بہائیں وہدا چہ مارا وہد داتا و گوں ما ہم دیوان ءُ نیاد کنگا ئے۔ وشنام بات ئے واجہ، تئی لک منت کہ تو یک بلائیں یک دوریں منزلے جتہ و پہ مئے ہاترا ادا وترا تکلیف کرتا۔ تئی لک منت واجہ اسحاق خاموش صاحب۔ عادل صاحب، تو مزنیں وہدے گشندہی کنگا ئے۔ ترا ما تئی گوستگیں زمانگ ءِ وہدا بریں کہ آ کجام سوب اتاں یا تو چہ کیا متاثر بوتے کہ تو گشندہی بندات کت؟ منی ہیالا سازا چہ پیشتر تو گشندہی کنگا ات؟ گشندہی۔ جی۔ سازا چہ پیش ما چہ آ ٹائما تقریباً 13، 14 سال عمر اتوں۔ تو ما سک فین اتوں واجہ نصیر پسنی۔ واہ، کجام سال ات؟ تقریباً 92، 93۔ ہاں، 92 تقریباً۔ تو آئی یک 3 نمبر کیسٹ ریلیز بوتت۔ تو ہمائی ءَ ما اشکت تو بس قدرتی من ءَ سک دوست بوت۔ گڑا ما نصیر ءَ چہ سوا دگہ کس نہ اشکت۔ پدا دربرگ ءَ سکگ ءَ کئی کرا شت تو؟ دربرگ ءَ ساری ءَ تو من آئی ءَ ہمے گانا نہ من گنگنائینت تو الان آ ٹائم ءَ دور ءَ من ایشی درستیں 3 نمبر کیسٹ ءِ گانا درست من ءَ یاد اتاں۔ اچھا۔ غزلے بوتی، چاہے آدگہ 4 نمبر ءِ کیسٹ، بنازیں چاپ جنکان، مبارک قاضی صاحب شاعری، اے کیسٹ ءِ درستیں گانا من ءَ غزل یاد اتاں۔ من ایشی ءَ چک من سک پسند ات۔ پورا ورلڈ ءِ تہ من ءَ استاد نصیر پسند ات۔ واہ، واہ۔ گڑا پدا گڑا آخری ءَ شوق کپت۔ گڑا بھائی جست پرس کو بھائی چی کنگی، بھائی شو آدگر بھائی قلم۔ ہاں۔ تو گڑا میرا ابا عبدالحق کوئٹہ یک مشہوریں، الحمدللہ شکر زندگ ہے، اشی درویش قلم، اشی ہمیں دکانی بابا چوک ءِ سرا ات۔ اچھا۔ ہمیں مستر پول، ہاں، بلوچستان پول۔ صحیح۔ آ ٹائم کسانے، کسانے کہ آدگر گڑا ما ہمودا شتاں۔ صحیح۔ گڑا چیزے روچ ما شتاں اودا مارا قلم ءَ نشتش۔ اچھا۔ ہاں۔ گڑا ما یک دگہ سنگتے اتاں، ما ہمے دروازگ ءِ دپا نشتاں۔ ہاں۔ گڑا ایشاں وتی گانا بجانا جت و ہلاس کو۔ آخر یک سنگتے متت فضل۔ ہاں۔ استاد فضل آ ٹائما بانسری ہم جتے، طبلہ ہم جتے، گشندہی ہم کرتے براہوئی زبانا۔ گڑا درست در کت، گڑا ہمے فضل مارا توار کو، گوشی بیائے شما تا۔ گڑا ما نشتاں، چیزی گانا شمانی گتے۔ گڑا ہمے وڑی ءَ شوق آستے آستے درستی راستی بوتا۔ صحیح۔ پدا مستریں گپ ایش انت کہ واجہ مسکین مرحوم اللہ بخشیت مراد پارکوئی۔ ہاں۔ آ منی زاماس ات، گوار زامات ات۔ بلے۔ گڑا منی لوگا ات۔ ہاں۔ ما آئی گشندہی ءَ ترا معلوم انت۔ آئی مجلس ءَ شتوں نشتوں۔ گڑا ایشی کرا استاد غفور گڈانی والا۔ ہاں۔ ایشی کرا ات۔ صحیح۔ یک سالی دیری۔ گڑے بینجو من نزانتے بینجو چی۔ ہاں۔ ای شپا آتا و صوبا ما اشکے ایشی مئے مراد لوگ تا یک شریں سازی توارے۔ ہاں۔ گڑا من کم کو ردم ہو جا۔ ہاں۔ ہاں، ما ٹیم آو۔ گڑا ما شتو ما چارت سازی چی۔ گڑا ایشی بینجو، من گو، بھئی چی؟ گوشی بینجو ہے با، من گو، ابا گڑا بس خیر، منی انچیں یک شوقے ات نا کہ ما ہر چیزے بگندی، بس من وترا اختہ کنی یک چیزے۔ واہ، واہ۔ شوق سک۔ صحیح۔ گڑا اے چیزا استاد جی ءَ گڑا من ہما بینجو ءَ من گریت و ادگہ کو ما پستانا من تنگ کو من گو می بینجو بگریتم۔ گڑا واجہ اللہ سلامت کن استاد جی ءَ 3000 روپیہ بینجو ءَ را من ءَ داتے۔ صحیح۔ 3000۔ استاد مراد پارکوئی ءَ؟ ہاں، استاد غفور ءَ۔ ہاں، استاد غفور۔ استاد غفور ءَ منا دا، گڑا منا سرگم سارے گاما پادا۔ ہشت شپ ہمودا بو، منا یاد ہے، گڑا بینجو ءَ رشت۔ صحیح۔ جند شت۔ ہشت شپ ءَ رند تقریباً یک ماہی رند واپس آت۔ واہ۔ ہمے ایمن کلیان ءِ تھا، ما یک واپسی آت، منا شت و بچہ چیز تھا۔ من ہمے ایمن کلیان ءَ ایشی ءَ را سوتے ہوش کرات۔ واہ، یک ماہی واہ، تھا واہ۔ من ایشرا بالکل گو جالرا۔ ہاں، ہاں۔ منا گوشی، ماشاءاللہ، ماشاءاللہ، تو یک ماہ تھا چو بوتگ ئے؟ من گو، من شپ روچ گوں ایشی لگتگ۔ واہ۔ منا سک واہ، شوق۔ واہ، واہ۔ گڑا استادانی دعا بوتا، ما استاد جی شاد و پدا سالے دو سال اش رند شت۔ پدا گڑا شت کہ شت، پدا من پریشان بوتوں، گڑا استاد محمد رفیق صاحب زین کلب ڈبل روڈ ءَ، واجہ عظیم جان زیتاں، استاد رحیم بخش ناز، ہاں۔ اللہ بخشی تے درست ہمودا اتاں۔ گڑا ما شتوں استاد جی ءِ ہمودا کلب ءَ ما خدمت کو۔ ہاں۔ خدمت گڑا چو بیسی استاد گوشی چیزا بیار، آ چیزا۔ بس من اچھا کوئٹہ ءَ پدا دگہ استاد چوشیں نیست ات کہ کس کسی را سکاریں۔ بس ہر چیزے تی ذہن جندے پچار ویل کن۔ ہاں، بس ادا ای وڑ ات۔ گڑا استاد جی ءَ اللہ زندہ کن، استاد رفیق صاحب ءَ۔ گڑا پدا آئی شما گٹا بندائیں۔ گٹا شیشی ما بندائیں۔ گٹا ہمے دست بندیک ہاں، کا شما بندیک ءَ یہ چہ پس ما شاگردی۔ باقاعدہ شاگردی زورگ ہاں، بیتا زورگ دست بی شیشی من استاد ءَ، استاد صمد ات، اللہ زندگی کنت، شاہی مچی سکتا۔ بلے من استاد غفور ءَ چہ اولی وارا بینجو من شاہی یاد کو، شاہی رندا استاد صمد چیزے منا گوشت، پدا گٹا من واجہ استاد رفیق صاحب ءَ چہ بندات۔ صحیح۔ تئی چچو نوار مارکیٹ ءَ اتکگ؟ منی مارکیٹ ءَ پدا کہ بس چیزے وقت بو، پدا ما 3 سال ءَ رند ما خدمت کو، 3 سال ءَ رند پدا ما بینجو اتکگ کو، پدا ما کلب ءَ تو لازم، پدا ما باجا زو، گڑا من گانا بجانا ءَ من شوق اتکا منا استاد ہاں۔ رحیم بخش ناز منا سیکاریں چیزے ادا ادا۔ ہاں۔ گڑا من چیزے 8، 10 گانا من بنائینت۔ من بنائینت، منی کرا اتت یک گشندہ رضا جان خارانی۔ آ کیسٹ کنگا ات پہ واجہ غفور جان ءَ، جی جی۔ ہاں، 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 ہاں۔ گڑا کلب ءَ منی اتت، تو یہ فون ءَ گناہی گپا ات غفور جان گو، گڑا ایشی منی آواز غفور جان ءَ اشکت۔ گوشی، یار، ہمے کئے ہمے گانا جنگ ءَ؟ ہاں۔ گوشتے، بیا کہ یہ علی عادل ہے۔ گوشتے، گڑا یہ کیسٹ کن نہ کن؟ گوشتے، چون؟ من گوشی، کنائے نہ کن؟ من گوشت، چون نہ کنی کیسٹ؟ صحیح۔ گڑا گوشتے، ایشی کیسٹ ہم کنگی ہے۔ گڑا من نازلو والے کیسٹ منی مشہور بوت۔ من ہاں۔ نازلو ءَ ما کیسٹ ءَ روان کو، گڑا قدرت ءَ آ کیسٹ سک لگ گئے۔ چلت بزاں۔ ہاں، چلت باز۔ پدا یک 6 ماہ رندا واجہ غفور جان دات، منی ویڈیو بنائینت، پدا دومی کیسٹ کو، پدا سیمی ءَ را پدا منا اے نیمگ آ نیمگ ءَ سنگت تنگ کو، پدا من پہ جی براہوئی والا کو، پدا مش کیسٹ دنیا شو۔ صحیح، ہاں۔ گڑا میں دل پرشت۔ استاد تو مارا کسانیں پیسے میں چاروک گوشداروکاں تو اشکنائنے، تئی ما منتوار بے۔ واہ، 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 منت وار تئی، باز، باز، باز جوان۔ عادل تئی، شکریہ۔ اے تو کہ بیا مرید دیوانگیں، اے تو گوشتگ باز پاپولر بوتگ، باز جوانیں وڑیا۔ تو ایشرا، ایشی توکا میوزک درست تئی وتیگاں، تو وت کتگ؟ او، ایش واجہ گل خان، گل خان نصیر۔ نصیر صاحب شاعری ہے۔ ما شاعری اشکت، بس منا شاعری دوست بو۔ جی۔ پدا شر ما اشکت، رستم لاشاری سے واجہ گوشتت۔ ہاں۔ پدا یا یک ٹنڈائیں لئی گوشتت۔ ہاں۔ پدا ما منی دل ءَ گوشت، من وتی وڑا یک سروز و دمبورگ و الان برای باز ردم مان نہیں۔ ہاں۔ خالی ما دمبورگ مان کو۔ ہاں۔ دمبورگ و بینجو سروز سر مان کو۔ پدا ایشی لیئر ما اسپیڈ کو۔ ہاں۔ ہاں، ایشی لئی اسپیڈ آ، حالا گوشن بلمپت۔ آ واجہ بلمپت جتا مغلمانی آ۔ دادرا مغلمانی ما شر چلتا۔ چلتا ما۔ صحیح۔ پدا شر دمبورگ لئی روگ ہے نا۔ ہاں۔ بس کسا درست نہ بی، واجہ ردم مان نہیں۔ مردم وش لگی۔ وش۔ ہاں، باز، باز شریں تجربہ ہے تئی۔ نو انو تو وتی گشندہی سے گیشتر، سازا گیشتر ٹائم دیگا ہے۔ گڑا تئی گشندہی متاثر بوگا نہیں؟ واجہ منی گشندہی باز سک متاثر انت اور من چیا کوئٹہ تو ترا معلوم بوتا ساری ہما ادا ریکارڈنگ کرتا۔ منا تقریباً زیادہ منی کار ریکارڈنگ بوتا۔ کجام ٹیم ءَ کیسٹ ءَ چی بگرے و شہ کیسٹ ءَ رند، کیسٹ ءِ دور ہلاس بو، ادا چیزے وقت پریشانی بو، پدا جوامک ہمے میمیری چوشیں بلا بترات۔ ہاں، ہاں۔ ہاں، ای کہ ریکارڈنگ شروع بوتا، گڑا ماشاءاللہ اے ٹیم ءَ ریکارڈنگ مئے کوئٹہ سک باز ہے۔ اچھا، درست نوکیں گلوکاراں۔ اچھا، اے تئی اسٹوڈیو ءَ کہاں ریکارڈنگ؟ ہاں، بازیں نے کہ تو ماشاءاللہ۔ ادا میوزک ڈائریکٹر تو وتے، گڑا تو چون شہ ٹائم ءَ وتی چون مینیج کنے و انچو گشندہانی؟ منا تو گندے کہ تو چکر روچ سہ دو سہ روچ بی تو آتگے، ہمائے موتی لوگا نشتگو۔ چہ ٹیم دیگی انت، ہمیں چند وقت ہمیش نوں عید سیزن مثال نوں مارا ٹیم دیگی۔ پدا اے درستیں گلوکار انچیں گشندہ نہ گوشی بس ادا ریکارڈنگ کہ میں دو سہ روچ میں گانا بدے۔ ہاں، ہاں۔ اچھا، کراچی ءِ مزنیں مسئلہ ہمیش کہ گشندہ اودا زیادہ نوں اے ٹیما نوکیں آدا ٹیم لگی۔ اچھا، اے اسٹوڈیو انو تئی وتیگے؟ ادا کہ من نشتگیں جاگہ، ادا کشا تئی اسٹوڈیو ہے نا؟ اے نندگے جاگہ، تئی اوتاک بزاں۔ ہاں، سائیڈ اسٹوڈیو۔ اسٹوڈیو ہے۔ من چارتا تئی اسٹوڈیو باز زبردست ہے۔ بہرحال ایشی کہ دا مئے کاروبار الحمدللہ شکر ہے، شر ہے۔ شر ہے۔ ہاں۔ اچھا، اے گشندہ باز جاگہ تئی گوما اے پرابلم یا مشکل کہ باز، اچھا، نوکیں گشندہ شوقی کہتے کہ من ریکارڈنگ کرا گانا جنا۔ آ سرا سازا سرپد نہیں۔ گڑا شما یہ چون ہما پیٹرن تو کار کی کوشش کرے، اگر نہ تو سے برو بابا، من تی ریکارڈنگ کت نہ کرا۔ ما چیزے روچ ما قصہ یہ کنی نا، ما دا خاران ہم اسٹوڈیو ات نا، خود ایک آت یک بچے کی گوشی بھائی، ما پران واجہ پہ گانا ہے گوشی۔ من گو ٹھیک ہے، بیا بگوش۔ تو من چارت اچ نہ لے سرا نہ سر سرا۔ من گو بھائی تو چو کہیں، یہ پر واجہ تو گانا ہے گوشے، تو یک شری موڑی بگو چیزی روچ ریسل کن، بیا منی کرا من ترا سیکاری نشی برابر واجہ کنا۔ دل وش بی بی۔ واجہ دل وش بی کہ بھائی پلانی پہ ما گانا ہے جا۔ شمور چو خراب بو نا۔ من گو تو شر کن بیا۔ تو صوبے ٹیما من چارے بھائی سنگتی گوں دگر گونیاں۔ بیگا یک سنگتے ات، منا گوشی، بھئی، پلان مردم کہ صوبے داتا تو ایرا سمجھاریں کہ بھئی، گانا ریسل کا، چوکا، چوکا۔ گوشی، آ ویگنا سوار شد نوشکی ریکارڈنگ۔ اچھا۔ مطلب، یہ شوق کے مطلب، مطلب، یہ وڑ کہ کسی را سمجھاریں نے کہ بھئی، شری وڑے تا کہ یہ میں پدا بت برم، بھئی، ہو سکتا ہے میرا غلط گوشا گیا۔ ہاں۔ چی استاد آدگہ نیست نا؟ ہاں۔ استاد قدر کنگی، استاد ما اگا تنیکہ چاہتگا، ما استادانی خدمت کرتا، ما استادانی عزت کرتا، ما استادانی شپ روچ آوانی خدمت و آدگران تا بوتگا۔ صحیح۔ ما چو، من 3 سال من ایک کوپگا ناپ ڈوتا، من واشروم صفا کرتا، من روپگ جتا، من تکلیفی لوٹی، تکلیفی، بس، من بس، چون، بس، چون سکتا، من واجہ اللہ مرحوم جنت نصیب استاد ظہور خان ایدا ماہی بوتا، من شپ روچ موتی لوگا نہ شتگ۔ صحیح۔ شپ روچ ہوٹل ءَ گوں من آئی کیبورڈ منی بڈا بوتا، آئرا برتا فاران ہوٹل ءَ چائے ورانتا، صوبہ اودا ادا۔ ہاں۔ ایشانی دعایاں، من تنی کچا ماس پس عادل، من تئی گپ ءَ برگا ہم من پہل بکا، من یک چیزے گندگا کہ من باز وشی بوگا کہ تو اے کارا وتیگا کنگا، گشندہی ءَ چی وتیگا ہم دل صدق مطمئن ہے۔ ما اولی روچ ءَ تئی اسٹوڈیو وزٹ کت تو وشحالی ءَ گوں مئے گپ گوشت کہ الحمدللہ بالکل من کہ استیں وتی اسٹوڈیو وتی کارا گوں مطمئن ہیں شر۔ مئے کرا گیشتر مردماں ما گندیں مئے گشندہ یا سازندہ، ہاں، ہمے زنگا جننت کہ مارا مردم جست نہ کناں، ما کہ است گمنامی زندے گوازینیں، مردم کمک نہ کناں۔ آیا تئی حالا اے قوم یا پورے راج ہے، مئے پورے بلوچ ہے، اے بود مردم ءَ وتی تہا پیدا کنگ لوٹی یا امید ءَ وتی مزن کنگ لوٹی کہ درا روچ قوم منی واسطہ یا مردم یا ادارہ؟ واجہ تو انسان وترا وت گوشی کہ وت وترا یک جاگہے ءَ سر کن کہ ہر مردم ءَ را وت چاہی، وت بلوٹی گناہی ہرچی بکن۔ تو ادا شما ادا نشتگوں، ادا الحمدللہ منا سیمی روچے من سیڑھی ءَ جال نہ کپتگوں۔ دنیا ءِ مردم سنگت منی کرا کاینت۔ ما 800 کلومیٹر اتکگ، تئی شوہاز اتکگ، تئی جاگہ درگیتکگ۔ منا بلکن ہمے آدگر گناہگار بلکہ یک چیزے ہستیں کسے کہ تو ما مطمئن آں، ما وتی بلوچ راج ءِ سک، سک منی جند، منی ہر چیزے بلوچ راج بوتا، منا منی من تابعدار ہوں۔ منا منی زبان ءِ وتی خدمت۔ من اگر ہر جاگہ شتگوں، ما وتی علاقہ ءِ نام ءِ سرا شتگوں، ما چاہے حالاں مارا یک چیزے گلہ ہست، ما وتی آ سرکاری لیول یا ادارہ انت یا مئے ٹی وی انت، ہاں، یا بائدیں بھی، اے ہست انت، یا مئے ادا ڈائریکٹر انت، سیکرٹری انت، ما قسم بھی مروچی تک ایشانی دروازگ ءَ روگ پہ ما حرام کن۔ من چاریں ڈنے مردم کاینت ایشانی دروازگ ءَ روان، بلے ما قسم زور مرچی تک کہ ڈائریکٹر ادا داؤد ترین کئے، ایشی من اگر دروازگ ءَ شتگوں، ما قسم زور مرچی تک من نشتگوں۔ نرینم۔ اگر ادا فنڈ 45، 45 ہزار روپی داتگ، من مرچی تک نہ گوشتا منی نام ءَ بدے، بلے من کار کرتا ادارہ ءِ سرا۔ من 2005 ءَ 2019 ءَ تک من لوگ اسلام آباد ءَ کار کرتا۔ من ہر ادارے کارن تا بوتگوں۔ آئی منا مداتیں گڑا من پدا چارے۔ جوان، جوان۔ تو گوں ما چی ثبوت ہستیں نا؟ تو اسلام آباد ءَ شتگے، شریں گپے تو جا فیسٹیول ءَ شتگے، لاہور ءَ دگہ جاگہ شتگے۔ لاہور ءَ شتگوں، من ڈنی ترکمانستان، ڈنی ملکاں شتگوں۔ واہ، ڈنی ملک کجام کجام ملکاں شتگے؟ من شتگوں، ترکمانستان شتگوں، مطلب اے وتی خلیج ممالک ءَ چہ قطر انت، یا دبئی انت، علاقہ شتگوں۔ شر انت، اے تجربہ تئی گوما چون بوتگ کہ دگہ قومے سازا تئیگا کہ اشکنگے، ترا بلوچی ڈریس ءِ توکا گندگے، یا تو اے سازا جنگے، اے بلوچی ساز آہانی سازاں چچو سوائی تریں یا چچو آ متاثر کنے، آناں گیشتر وتی نیمگا کشی؟ ترا چی تجربہ ای قصہ ای دیگہ؟ واجہ گپ ایش انت کہ من نون ہمے 22 جون ءَ من شتوں، مارا لوٹت ات اسلام آباد ءَ۔ تو ہمے بنجو گوں ما گون ات، خاوند بشک سروز ات۔ مارا دوئینانا فون کو، ما شتیں اسلام آباد ءَ۔ اودا ہشت یورپی ممالک، انگریزانی فنکار، میوزیشن، گشندہ، موسیقار بلا بلا انت۔ بلے اٹلی انت، جرمنی انت، روس انت، کیسی فرانس انت، آدگر انت، دومی علاقہ اتاں، ہشت ممالک اتاں۔ ایشانی گو، ما گو، یا اللہ، ای چون بی، ما بلوچ، ایشانی چی وڑ بی؟ تو وقتی کہ آت ریہرسل شروع بوت تو کار کنگ شروع بوت، تو کار آیانی موسیقار حالا استاد ظہور خان عمر مردم یک کماشی ءَ۔ آئی کیبورڈ دیما کو شروع بو بھائی۔ چہ انگریزی ما و زبان و نہ زان، میوزک و سرپد اتاں۔ صحیح، صحیح۔ تو آ چہ خاموشی لوٹت نا۔ تو آ سیڈا ہما جنک کار نندارینت ات، شاہی ہما گانا اشکنگ ات۔ تو مئے سیڈا بنجو نندو کتو مئے دست اڈ نہ کناں نا۔ آئی ہما جاگہ کات، ما مدد پلری دا۔ پلری دا۔ واہ۔ من چارے چی جو۔ پچے آلے آئی انگریزی گو کہ خاموش، سائلنس بیگی، پچے ما سرپد نہ بوتوں۔ دو رندی ہمیں وڑ کو ماما پلر ہمیں دست گوشی یار، پدا گوشی کہ بھائی ما اے کارانی رندا شما را گوشین، شما ساری سرپد ہو۔ واہ۔ ہاں، انگریزی ہم آوانی یک ادگرے۔ پدا آئی وت انٹرویو داتا، ہما انٹرویو گوں فیس بک ہستیں کہ من 45 سالی عمر تا کار کرتا، ورلڈ دنیا تا۔ پاکستان میوزیشن 5 روچے کارا 5 منٹ کناں۔ صحیح۔ ادا تئی کہ اسٹوڈیو کہ کار کنگا تو زیمر ارینج کنے، میوزک کہ است ترتیب دے۔ تئی گروپ کئے، مطلب سروز، رباب، کئے کئے مردم تاکہ مئے چاروک ہم بزاننت کہ در ملک ءَ دگہ جاگہ نشتگ کہ ہما تئی ٹیم ہے، وہ تو کار کنگا۔ منی دا گروپ ءَ حالانکہ منی چک پسندیدہ ہیں سروز نواز۔ واہ۔ ای ٹیم دورتا حالانکہ استاد درست ہیں، منی قابل قدر ہیں۔ بلے منا اے ٹیم تا سک پسند ہیں خاوند بخش بگٹی۔ واہ، واہ، بالکل، ہچ شکی نہیں۔ خاوند بخش بگٹی ہما میوزیشن ہیں کہ شما انگریزی گپے گا 5 روچے کارا 5 منٹ کن۔ واہ۔ پدا آئرا انچو پک کن بس آ چیزے کہ یارا کجام راگ تو چیڑے، آ سروز چیڑی تے۔ کجام کرجا چے چیڑے نا چیڑی تے۔ واہ، واہ۔ اور پیسے بگوشے، بس یک رندی بس بگوشے، باندا جستے کن پیس یاد انتے۔ واہ۔ یہ کمال نشتا است۔ منی سک، ما منی سنگت ہیں، پدے دا گوما کہ است ردما کہنتے جی جے بلوچ ہیں ردما، حسین شاہین گومن انت، منی زندے وتی ناکوزا کے۔ صحیح، صحیح۔ پدا منی جندے فیملی ماشاءاللہ، مثال لیاقت مراد انت، صحیح۔ آ گشندہی کنت، آ منی گوارزاک انت۔ صحیح۔ اور منی گونڈوکیں ریاض تو دیستا، ہاں، ہاں، ضرور، یہ ما وتی چاروکاں دیما کاریں۔ ماحول ہیں، بس پدا مئے پورا فیملی تقریباً ہمیں فنی ادگرے تہا انت۔ جی۔ الحمدللہ ادا نون کہ ادا کسی کہ کہت نہ منی ادا ریکارڈنگ نون ہمیں ادا ابراہیم شاہین کہ ہستے، گوشی بھائی مارکانی کئی ماشاءاللہ تئی ٹیم برابر ہے۔ ہاں۔ دگہ اسٹوڈیو ما رواں، گوشی پلانی است، پلانی نہیں۔ ہاں، ہاں۔ من کو الحمدللہ، اللہ مہربانی ہے، منی گروپ ماشاءاللہ ٹائٹ ہے۔ جوان، تو بینجو ءَ وت دگہ بینجو جنوکاں کیا چہ متاثر ئے؟ بینجو جنوکاں سر جی من بازیں مردم آں۔ اے ٹائما منی جند کہ من اولی سرا چونکہ نصیر ءَ من گپا را جت تو من پدا کہ است رسول بخش فرید ءَ چہ من سک باز استاد او من آئی فین بوتگ، من آئی دست پشکتا و ہمائی طریقہ کار۔ ما سجیں بلوچی زیمری دنیا، ساز زیمری دنیا کہ چارے، اے ہستیں وہدا تو چے مارے کہ بلوچی گشندہی زیمر چے حد تک کہ ہا وتی بلوچی ءَ دنیا ءِ دیما ظاہر کنگا یا یہ شر بوگ ءِ گیشتر گنجائش است؟ تو اگر صلاح سوجے دئیگ لوٹے، مئے ہما نوکیں گشندہ یا سازندہ کہ ترا چارگ ءَ ہاں، آ کجام کجام چیزاں کہ آ شرتر بوت کت کناں؟ واجہ، یک گپے است انت کہ مرحوم زندگ ءَ واجہ استاد ظہور خان زیبی، تو آئی موسیقی تو ہوش کئیت۔ ہاں، ہاں، بالکل۔ نون آئی وڑیں موسیقی چی انی؟ نون ہستاں۔ صحیح۔ نون مطلب پورا مئے بلوچی ءِ مطلب سروز ایں، بینجو ایں، یا دونلی انت، یا دمبورگاں۔ ما کوشش کنن، اگاں پاپے ما وار کنن، پاپ میوزک۔ صحیح۔ کہ ما جدید دور ءَ بیاں۔ صحیح۔ گڑا ایشاں گوں بھی ہوار کناں۔ مارا دا موقع نہ رسی۔ مئے گشندہ نوکین انت، مئے پیمنٹ کم ایں۔ ما آوانی وڑا روگا، ما وترا چلینگا، آوانو چلینگا۔ چیا آوان یک گانے 5000 روپی رسی، 4000 رسی، 2000 مارا دیں، 2000 آوانی بھی۔ تو مئے بھی کار چلی، آوان چلی، اگاں مئے وڑ مکن، ما گاڑی چہ کپتگا۔ بالکل، بالکل۔ تو اے مجبوریت، اگاں کسی شریں کار لوٹی، الحمدللہ شریں کار بھی۔ خدا شریں کار آ دلے وڑا بھی۔ شاہ ہر کجام بینجو ہر کس استاد رسول بخش فریدی بلوٹی، ٹیما جدید دور ہے۔ جی۔ ما the track آ رہا نہیں، پسنی ہے شوکت سفر کرا آ نوں استاد پیسے مانے کن رائے داں پما۔ من نومی بینسری منا ضرورت بھی، من کراچی رائے دین۔ منا بلال بینسری ضرورت بھی، من پشاور رائے دین۔ واہ، واہ۔ او منا ہر کس سروز ضرورت بھی، من شمے پلانے مردم سروز مان کا رائے دین۔ صحیح۔ نیم گھنٹے ہم نہ لگی۔ گھنٹے ہم نہ لگی، بس یک گھنٹے تک کار بے ہم کا۔ ما دا پشاور بلال کرا رائے دین بینسری، گھنٹے تو واپس رائے دین۔ صحیح۔ بس یک گسان نشتا، ادا مان کا موبائل، ادا کشی جند پیسہ واپس موبائل رائے دنتے۔ جوان، عادل۔ اے جدید دور انت، اے ٹائم ہاں، اے مطلب جلدی بوت کنئے کار۔ بہرحال ہمیں ہمیش انت کہ ہمیں گلوکار گشندہ محنت کناں۔ صحیح۔ کم استادانی کرا چیزی ہیل کناں۔ نوکیں الان شر شریں گشندہ ہمیں بازی تا شر شریں گشندہ کہ درکے ٹیٹے۔ صحیح۔ ما گوشیں بھائی شما ہیل کنے، شما کمو چیز راہ و راہبند سرپد بیت۔ اے چیز لازمی انت اور شاعری شریں بزور۔ نو تئی شاعری ہے ماشاءاللہ۔ تو من انچے اولا من گو کہ من شاعری یک کلبی ءَ چہ دیست، من ہمائی را زو کیسٹ دومی نمبر ءَ جا۔ من نزاں مرچی تک شاعر کئے۔ ہاں، ہاں۔ تو چیا برای تا چیز لکھو کتاں۔ من دوست بوتاں، شاعری شریں بہ بین۔ جی۔ گڑا یک بلوچ یک نام، یک گوشی ما بلوچ خدمت ءَ کنی، گوشی ما بلوچ کلچر ءَ دیما بری، بلوچ زبان ءَ دیما بری، گڑا آئی وڑ کار بکن۔ جوان، جوان۔ استاد، ما زانیں کہ تئی وہد باز قیمتی و تئی ادا بازیں ریکارڈنگ است، انسر ترا کار کنگی، بلے پدا یک رندے ما تئی منتا گرے تو بلے وتی راجا یا وتی ہما کہ تئی شاگرداں یا کستریناں کہ آ ساز و زیمر پڑا آ چی کلو چی پیغام دیگ لوٹے مئے چینل ءِ؟ بس واجہ تئی ما باز باز منتوار۔ او منی جند ءِ دیریں خواہشے بوتا کہ نہ من تو ہر کدی گوشاں من تو واجہ منی دیم کراچی ءَ من کائیں تئی کرا کہ اے ہم تئی منت۔ شما قرض ہے واجہ، شما باز قرض ہے، تو باز قرض ہے۔ جاگہ، اور منا چیزی کم ٹیم نرسگن کہ تئی ما خدمتی بکنی، ہم من تئی خدمت ءَ کرت کنی، من ترا نیلی مرچی۔ بلائیں، بلائیں خدمتی کرگا ہے واسطہ۔ اللہ تعالی سلامت کن۔ تو منی پدا ہمیں کہ ہمیں بلوچ وتی زبان خاطرہ اور پدا یوٹیوب چینل، انسٹاگرام، ایشانی سر زیادہ کار کناں۔ وتی مدد آپ۔ یس۔ یہ بلائیں کاری بیگ انت۔ یوٹیوب چینل ءِ واسطہ مخلوق چہ ما وت زر کمائینگ ءَ۔ صحیح۔ اگر ایشی تا دھیان بداں، وتی شریں شریں چیز اپلوڈ کن، شریں شریں گشندہ یا گانا انت یا ہنرمندی بینجو یا سروزے، انشاءاللہ ما گوشیں کہ اے آوانی کامیابی است۔ جو۔ بچے سوشل میڈیا دور میں دور دنیا جلدی سر بھی یک جاگہ ترا چیا کہ ہر جاگہ نو یک کسی جست کن بھائی پلانے بینجو والے ضرورت ہے، یا اسلام آباد ڈنی ملکا، آ ناما لکھاں، جنا سرچی کنا، بری شی چک کرامات۔ ہاں، ظاہر بی۔ ظاہر بی کہ ایشی حیثیت چی انت۔ جی، جی۔ گڑا را لوٹاں دگہ مارا اسلام آباد دگہ چیز لوٹتا، من گو من چی وڑے لوٹاں، من چی گوشی با ای راہ را بندے۔ صحیح۔ تو ای چیزا یوٹیوب چینل، انسٹاگرام ایشان وتی شریں وڑیا پچ کنن اور شریں سرا ایشی سرا کار۔